بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید 52می موضوع انت اور مئے مرچیگیں موضوع ہما مردمانی بابتا انت کہ آ اللہ سبحانہ و تعالی دیم داتگیں نعمتانی انکار کننت، حالانکہ واجب ہمش انت کہ آ انسان اللہ سبحانہ و تعالی نعمتانی شکر ادا بکن، لیکن افسوس انت اے وڑیں انسان اللہ سبحانہ و تعالی دیم داتگیں نعمتانی انکار کننت و آیانی شکر ادا نہ کننت، بلکہ ناشکری کننت۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، ولئن اذقناه رحمة منا من بعد ضراء مسته ليقولن هذا لي۔ تو اللہ سبحانہ و تعالی ای آیت کریمہ ءِ تہا ارشاد فرمائینی کہ ولئن اذقناه، اور اشی معنی ہمشی کہ ما انگا انسان ءَ دات، رحمة منا، ما انسان ءَ صحت دا، عافیت، اور آئی ءَ ما اے دنیا ءِ تہا مال دا و دولت دا، قسم قسمیں نعمت رب العالمین ءَ آ انسان سرا نازل کتا، حالانکہ اے انسان پیسرا چونا، من بعد ضراء مسته، تو اے انسان پیسرا بیمارا، اے انسان پیسرا مصیبتانی شکارا، ہم و پریشانیان تہایا، اے انسان پیسرا غریبیا، لیکن اللہ سبحانہ و تعالی دنیا اے انسان سرا پچ کو، تو قسم قسمیں نعمت رب العالمین ءَ سرا نازل فرمائیتا۔ نی انسان چی کا؟ ليقولن هذا لي، لا حول ولا قوة الا بالله۔ اے انسان بیال بیت کہ اے انسان تنگیانی تہایا، اے انسان تنگ دستا، اے انسان بیمارا، اے انسان گورا ہچ نیستا، اے انسان پریشانیانی شکارا۔ اللہ سبحانہ و تعالی اش سرا دنیا پچ کو، اشی سرا و اشیا قسم قسمیں نعمت رب العالمین ءَ اش سرا نازل فرمائیتا، لیکن افسوس انت اشیا چی گو؟ اے انسانا گوشتی کہ هذا لي، اش معنی ہمشی کہ اشیا اللہ سبحانہ و تعالی نعمتانی انکار کو، ناشکری کو۔ پد رندا اشیا اے کافی نہ کہ انکار کو اے نعمتانی و ناشکری کو، نہ، بلکہ انچکا دا اے انسان بدبختیں رسے کہ اشیا نعمتانی نسبت پہ وتی نیمگا کو، معنی کہ اے گوشی انگا منا اے دولت مرچی رستا، منا مرچی اے مقام دنیا تہا رستا، اشی سبب منی جند انت۔ ما اے فلان فلان کار کتگاں، پمیشکا من اے جاگہ اتکگاں سر بیتگاں۔ و اے ہم بیتگاں کہ انسان وتی نیمگا اے نعمتانی نسبت مکن، بلے وتی پت و پیرکان نیمگے بکن۔ و دیما کیت انشاءاللہ ہمیش بابتا، اے نقطہ بابتا دیما ہم انشاءاللہ کیت۔ تو اے آیت تشریح متعلقہ امام مجاہد رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی، اے کجام انسانے؟ اے ہما انسانے کہ گوشی، هذا بعملي وانا محقوق به۔ تو امام مجاہد رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشتے کہ اے ہما انسان انت کہ گوشی، اے نعمت منا چہ وتی سببا رستا، من کار کتا، من تکلیفی کشتا، یا کہ انا من اے چیزاں سرپداں اے دنیا گاں، تو من اے چیزاں مستحقاں، یا انا اے چیز من جمع کتا، لیکن اے بدبخت بیار بی کہ اے نعمت کیا ای سرا نازل کو، اے چیزا چہ غافلیں انسان۔ و ہمے وڑا حضرت ابن عباس رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشتی کہ يريد من عندي، اش معنی ہم ہما وڑیں، آ انسان گوشی کہ اے منا چہ وتی سببا رستا، معنی کہ اے چیز سرا من جندا کار کتا اور من کہ استیں تکلیفی کشتا، نی اے نعمت یا کہ نہ اے چیز منا رستا۔ تو اے انسان منگا بچاریں کہ اے اللہ سبحانہ وتعالی نعمتانی انکارا کنگا انت، اللہ سبحانہ وتعالی نعمتانی ناشکریہ کنگا انت۔ و ہمے وڑا اللہ سبحانہ وتعالی دگہ آیتی تہا ارشاد فرمائنیت، انما اوتیته علی علم عندي۔ اے آیات قارون بابت آیاں، اے آیات قارون بابت آیاں۔ اے آیت تشریح بابتا امام قتادہ رحمت اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی، علی علم مني بوجوه المكاسب۔ و دگہ ہم یک معنی استیں کہ علی علم من الله انی له اہل۔ تو اشی دو معنی آیاں۔ اولی معنی ہمشیں کہ و افسوس انت اے دور تہا مروچی اے وڑیں مردم موجود انت۔ چی گوشنت؟ ہما کہ اللہ سبحانہ و تعالی اشان سرا نعمت رب العالمین وتی نازل فرمائنتاں اے وڑیں انسانان سرا، تو اے انسان چی گوشاں؟ آ گوشاں کہ ما زان انت، ما کاربار زانیں، ما کارباری مردم انت، ما زانیں بزنس چیا گوشنت، ما زانیں کہ چطور ما کار بکنیں، چہ پیما ما کار بکنیں۔ لیکن اے اشانی اصل مقصد ہمشیں کہ اے نعمت نسبتا وتی نیمگا کنگا انت، اللہ سبحانہ و تعالی نیمگا نہ کنگا انت، سبحانہ و تعالی گا۔ تو اے وتی ہر یک دیوانی ارو نندی انسان، ہر یک مجلسی نندی و تعریفا کنت، من اے چیز تہا ماہراں، من اے چیزاں زاننت۔ تو منا اے مال، اے دولت کہ منا رستا، منا اے واسطہ نگوشی کہ رستا کہ منا اللہ سبحانہ وتعالی داتا، نا، گوشی اے منا رستا کہ ما اے چیزان تہا ماہر انت، اے چیزانی بابتا ما شری سرا زاناں۔ تو اے انسان نعمتانی نسبتا اللہ نیمگا نہ کنا، والعیاذ باللہ، بلکہ وتی نیمگا کنا۔ اولی معنی ہمشیں۔ اور دومی معنی ہمشیں، اور اے دومی معنی چہ اولیا گنتریں۔ دومی معنی چہ اولیا گنتریں۔ اے نی بدبخت چی گوشی؟ اے انسان گوشی کہ اللہ سبحانہ وتعالی منا اے مال دا، پرچا کہ من مستحقاں۔ پندا گوشی کہ رب العالمین سبحانہ وتعالی دگہ من سرا فضل و احسان نہ کتہ، والعیاذ باللہ۔ تو لا شک اے انسان یک ہلاکتے تہا انت کہ اے وڑیں گپ بجاں۔ و ہمے وڑا اے ہم بیت کن کہ لہتے مردم، انچو کہ امام مجاہد رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی کہ لہتے مردم گوشاں کہ اوتیتہ علی شرف، اور موجود ہیں، افسوس انت کہ اے دور تہا ہم موجود ہیں۔ لہتے مردم گوشاں اللہ سبحانہ وتعالی زانت کہ ما فلان خاندان گاں، ما فلان ذاتا چہ تعلق داراں، یا انا من کرا اے دنیا تہا یک مزنیں مقام یا مزنیں عہدہ یا، اللہ سبحانہ وتعالی اے نعمت منا پہ ہمے عہدہانی واسطہ داتا، ہمے مقامانی واسطہ داتا کہ نہ ہمے ذات واسطہ داتا۔ والعیاذ باللہ۔ تو لا شک اے رب العالمین فضل و احسان انکار کنگا انت۔ اللہ سبحانہ و تعالی نازل کتگیں نعمتانی انکار کنگا انت و آنی ناشکریہ کنگا انت۔ پرچا کہ اے نعمتانی نسبت کئی نیمگا کنگا انت؟ وتی ذات نیمگا کنگا انت، وتی عہدہ نیمگا کنگا انت، وتی مقام نیمگا کنگا انت، وتی پت و پیرکان نیمگا کنگا انت۔ حالانکہ واجب ہمیشہ کہ اے نعمتا اللہ نیمگا نسبت بکن سبحانہ و تعالی گا۔ و ہمے وڑا یک عظیم حدیثے چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتا ثابت انت۔ گوں ہمے حدیث گوما انشاءاللہ ما وتی مرچیگیں موضوع چنانچہ ہلاس کنیں۔ و اے حدیث چنانچہ یک قصہ ای، یک عبرتناکیں قصہ ای، باید انت کہ انسان چہ اے حدیثا چی، چہ اے قصہ چی عبرت حاصل بکا۔ لہذا اے حدیثا شری سرا دلگوش ببے۔ تو بہرحال انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث انت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ روایت کن کہ ما گوش داشت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بنی اسرائیل تہا سے مردم تا، بنی اسرائیل تہا سے مردم تا، تو اللہ سبحانہ و تعالی لوٹے کہ رب العالمین سبحانہ و تعالی اشاں امتحان بگری۔ تو رب العالمین اے سئیں مردمانی واسطہ یک فرشتہ دیم the, یک فرشتہ علیہ السلام رب العالمین اشان واسطہ دیم the. تو اے سئیں مردم چونیں مردم تا؟ یک انسان ایشان تہا ابرس یا، ابرس کیا گوشگ بی؟ ابرس ہما انسانا گوشگ بی کہ یک بیماری نامیں برس۔ برس یک بیماری نامیں، یک ہنچی بیماری کہ انسان پوستا گریت۔ انسان پوست پدا ہمے وڑا اسپیت بیت کہ آ انسان منظر یک ناوشیں منظرے بی۔ اور اے طب بشری تہا اے انسان علاج نہ بی، اے بیماری علاج اے طب بشری تہا نہ بیت۔ بلکہ نگا اے یک معجزہ بیتا نبی اللہ عیسیٰ علیہ السلام ء کہ آئی ء اے وڑیں مریض اللہ سبحانہ وتعالی حکمہ وش کتگا۔ تو اولی مردم ہمیشہ۔ تو دومی انسان اقرعی ء۔ اقرع کیا گوشگ بی؟ اقرع ہما انسانے کہ آ انسان سرا مید پیندے، مانا کہ انسان کوٹے، آ انسان کوٹے۔ اور سیمی مردم اشانی تہا یک نابینائی بیچارہ، مانا کہ انسان کورا بیچارہ۔ تو اللہ سبحانہ وتعالی اے فرشتہ دیم the ہمے سئینانی واسطہ۔ انچو کہ ما گوشتگا رب العالمین امتحان گپتا، چاری کہ کئے رب العالمین نعمتانی انکارا کنت اور کئے رب العالمین نعمتانی شکر ادا کنت۔ تو اے فرشتہ علیہ السلام یا برے اتک ہما انسان گورا کہ آئی پوست، چنانچہ آئی پوست بیماری انت، برس بیماری انت۔ ات گوشتے کہ ترا چی چیز پسند ایں؟ ای شیء احب الیک؟ نی فرشتہ ہمے بیمارا جست کنگا انت۔ تو اشیا گو کہ منا پسند ایں کہ ما وش رنگے، ما شر رنگے بباں، اور منا پسند ایں کہ منی پوست چنانچہ یک شریں پوستے ببی۔ ما بیماراں چونکہ تو منا گندگا ئے، اور ما چنانچہ چہ اے بیماری چہ وش بباں۔ ویذهب عنی الذی قد قذرنی الناس به، بمانا کہ مردم منا ناپسند کنن چہ اے بیماری وجہ چی، تو ما لوٹاں چہ اے بیماری چی وش بباں۔ تو اے فرشتہ علیہ السلام آئی سرا مسح کو، فذهب عنه قذره فأعطي لونا حسنا وجلدا حسنا۔ تو اے فرشتہ علیہ السلام وہدے کہ سرا مسح کو، تو اللہ سبحانہ و تعالی اے وش کو۔ اے یک شررنگیں انسانے بیت اور ایشی پوست ہم یک بہترین شریں پوستے بیت۔ مانا کہ اللہ سبحانہ و تعالی اے چہ آ بیماری چہ شفا دا۔ پد اے فرشتہ علیہ السلام جست کو کہ آیا ترا کجام مال گیشتر پسند ایں؟ تو اشیا گو، راوی گوشی بیت کن کہ اشیا ہشتر گو یا کہ نہ اشیا گوک گو۔ بہرحال حدیث تہا کہ اشیا پدرندا یک انچیں ہشترے دیگ بی، فأعطي ناقة عشراء۔ اے کجام ہشترا گوشگ بی عشراء؟ اے ہما ہشتر انت کہ اے حمل حالتا انت اور اشیا انی 8 ماہ پورا انت اشی حملہ، اور اے چہ بہترین مالاں شمار انت، انچو کہ رب العالمین قرآن پاک تہا ارشاد فرمائنیت، وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ، وہدے کہ قیامت قائم بی، انسان وتی بہترین مالاں یل دنت، بہترین مالاں چہ غافل بی۔ عشار انچو کہ من گو کہ ہما اشترا گوشنت کہ حمل حالتا اور آیا 8 ماہ بی، آیا حملہ چونچہ آیا کہ آ ہشترا 8 ماہ بیتیں کہ آ ہشتر حامل انت۔ پدا فرشتہ علیہ السلام ایشی واسطہ دعا کو، گوشتے کہ بارک اللہ لک فیہا، تو لا شک فرشتہ علیہ السلام آئی دعا مستجاب انت۔ اور پدا ما کائیں شمارا گوشیں کہ درو اللہ سبحانہ وتعالی اشان امتحان گرگا انت۔ پد رندا فرشتہ علیہ السلام چہ اشکرا چہ گوست، مانا کہ شونی آ دگہ دومی انسان گورا۔ آ دومی انسان من چکے گو چونیں انسانیا، آئی بیماری چیا، آ انسان سرا مید پر نیست، آ انسان کٹیا۔ فرشتہ آتش گورا گوشتی کہ ترا چی چیز پسندیں؟ گوشتی کہ منا ہمے چیز پسندیں کہ ما یک شررنگیں انسانے بباں، یک شریں بہترین میدے پر ببی۔ پدا ہما وڑا گوشتی کہ ما ہمے وڑا بباں کہ منا مردم ناپسند مکناں۔ تو فرشتہ علیہ السلام اس طرح مسح کو، تو اللہ سبحانہ و تعالی یک بہترین میدی اشیا دا۔ پدا جست کتے، فرشتہ جست کو کہ ترا بہترین مال کجام پسندیں؟ منا کہ ترا بہترین دلوت کجام پسنداں؟ تو ہما وڑا راوی گوشی یا کہ انا اشیا گوک گو یا کہ انا اشتر گو، بہرحال حدیث تہا کہ اشیا پد رندا یک انچیں گوکے دیگ بی کہ آ لاپ پر ایں۔ پدا ہمے وڑا فرشتہ علیہ السلام اشی واسطہ دعا کو، گوشتی کہ بارک اللہ لک فیہا۔ پدا ہمے فرشتہ علیہ السلام دیما روانہ بیت، ات سیمی مردم نیمگا، چونکہ مگو سیمی مردم نابینا اے بیچارگ۔ گوشتی کہ ترا چی چیز پسندیں؟ گوشتی کہ یرد اللہ الی بصری۔ آ دوئیں مردمانا اللہ سبحانہ و تعالی نام نہ گئے، لیکن بیچارہ اے نابینا گوشیں کہ من لوٹاں کہ اللہ سبحانہ و تعالی منی چماں پدا منا واپس بکن۔ منا کہ من پدا لوٹاں اے دنیا گنداں، منا کہ اللہ سبحانہ و تعالی منا شفا بدنت۔ انچو کہ تو منا گندگے من نابینا آں، لوٹاں پدا ہما پیسرگیں انسان باں، من ہوں لوٹاں تئی وڑا بگنداں اے دنیا ءَ۔ تو اے فرشتہ علیہ السلام ءَ اس طرح مسا کو، تو اللہ سبحانہ و تعالی اشی ءِ نظر پدا واپس کو اشی ءَ۔ اللہ سبحانہ و تعالی شفا دا انسان، پدا دراہ و سلامتی کو۔ پدا جست کو کہ ترا کجام مال گیشتر پسند ایں، ترا کجام دلوت گیشتر پسند ایں؟ تو گوشتے کہ منا میش و پس چونا چہ پسند ایں، منا ہمے مال گیشتر پسند ایں۔ تو اشی ءَ چی دیگ بی؟ فأعطي شاة والدا، اشی ءَ پسے دیگ بی، زاتگیں پسے، مانا کہ پسے گوں شنکانی گوما دیگ بی۔ تو حدیث شاہد ہمشیں کہ نی ہر یک انسان، چو پدا اش واسطہ ہم دعا کتگ تی، اے انسان واسطہ ہم دعا کتگ تی، نی اے سئیں انسان اللہ سبحانہ و تعالی شفا داتا، ہر یک انسان یک کرے یک رمگے ہا۔ اولی انسان رمگ اشتران رمگے، دومی انسان رمگ گوکانی رمگ انت، و سیمی انسان ہم اللہ شفا دات، ہمے نابینا بیچارگ، اور آئی کرا ہم یک رمگے ہا، پس و میشانی رمگ۔ نی اللہ سبحانہ و تعالی پدا ہمے فرشتہ علیہ السلام دیم the ہمے انسانانی و سئینانی واسطہ، بلے ہمشان صورتا پدا۔ مانا کہ اللہ سبحانہ و تعالی گو کہ تو برو اولی انسان گورا، لیکن ہمائی صورتا برو کہ پیسرا آ چتو بیمارا ہمائی حالتا برو۔ ما چارے کہ اے انسان چی کن؟ تو اتک اولی انسان گورا ہمائی حالتا۔ مانا کہ چتو؟ مانا کہ اولی انسان گورا اتک و اشیا ہما وڑا تشکل کتگا، گویا کہ اے فرشتہ علیہ السلام بیمار انت اور اشیا ہما بیماری، برس بیماری، پوست بیماری انت۔ اتک ہمے انسان گورا کہ اللہ سبحانہ و تعالی شفا داتگا، نی اشکرے یک رمگے ہستے، ہشترانی رمگ۔ گوشتی کہ ہمے صاحب واسطہ گوشتی کہ تو گندگا اے مسکین مردمی ہما، رجل مسکین وابن سبیل، من مسافریاں اور منی گورا دگہ نی ہچ سبب نی، تو من ترا فلا بلاغ لی الیوم الا باللہ ثم بک، سوائے رب العالمین سبحانہ و تعالی منی واسطہ دگہ کس پش نگپتا، آئیا چہ رند ثم نی توئے پش کپتگئے، تو مہربانی بکن، اسألک بالذی اعطاک اللون الحسن والجلد الحسن والمال، من ترا جست کناں کہ ہما رب العالمین سبحانہ و تعالی کہ ترا بہترین، ترا شررنگے کتے، ترا یک بہترین پوست رب العالمین ترا داتا اور ترا ای مال و دولت ترا رب العالمین داتگاں، تو منا کہ ترا ای ہشتری داتگاں، تو منا خالی یک ہشتری بدے بس۔ اے سفر حالتا من دردا بوا۔ تو اے انسانا چی گو؟ اے انسان کرا بے شمارا ہشتر موجود انت۔ اے انسانا چی گو؟ بچا اے رب العالمین آزمائش ہے۔ اشی انسانا گو کہ الحقوق کثیرہ، گوشتے کہ من ترا دات نہ کناں، انگا من ترا اشیا بدیاں تو منی مال کم باں۔ اور اشتا اے ہم داخل بی کہ اے مال منی نہ، دگہ مردمانی گا۔ اشی مقصد ہمشہ کہ منا ترا ہچ دیگی نہیں۔ تو اے فرشتہ جست کو، گوشتے کہ کأنی اعرفک، آیا بیتکا من ترا پجا کارگایاں؟ گوشتے کہ آیا تو آ انسان نہ تے، بیمار تے پیسرا، ترا مردماں وتی نزدیکا نشت، تو غریب تے، ترا مال نیست، اللہ سبحانہ و تعالی ترا مال دا۔ تو نی اشی ادا چہ اشی شاہد میں ہمشی حدیث ہے۔ اشیا نعمت انکار کو، اللہ سبحانہ و تعالی نعمتانی انکاری کو اور ناشکری، نعمتانی اے نہیں کہ خالی انکار کو نا، ناشکری پدا ظاہری کو۔ گوشتے کہ انما ورثت هذا المال کابرا عن کابر، اے مال منا مال وراثتا رستا، اے مال منی پت پیرکانی مال انت۔ اے فرشتے نی چی گو؟ پیسرا دعا کتگ تی اشی واسطہ برکت ہے کہ اشی مال تہا برکت بی بی۔ نی فرشتہ اشی سرا دعا کنگا انت، نی فرشتہ اشی سرا دعا کنگا انت انسان ء۔ گوشتے کہ ان کنت کاذبا فصیرک اللہ الی ما کنت، انگا تو دروگ بندگا ئے، اللہ سبحانہ و تعالی ترا ہما پیسرگیں انسان بکنت کہ تو پیسرا ہما وڑا تے۔ من کہ تو پدا غریب بہ بے، پدا تو ہما بیمار بہ بے۔ تی ہما پدا پوست بیماری پدا واپس تی سرا رجوع بہ بی، مانا کہ واپس تو پدا ہما بیماری تہا پدا مبتلا بہ بے۔ پد رندا ہمے فرشتہ دیما گوزان انت، اتک ہما انسان نیمگا، اتک ہما انسان گورا کہ آ پیسرا کوٹیا، مانا کہ آئی امید پر نیستا، بلے ہمائی صورتا اتک۔ انچو کہ ما زانیں کہ اللہ سبحانہ و تعالی شفا دا، آئی کرا پدا آ انسان شررنگی بیت، آئی یعنی بہترین امیدے ہم پر انت و آئی کرا نی چی استی، کجام مال آئی گورا استاں، آئی کرا گوکانی یک مزنیں رمگی ہے۔ بلے ہمائی صورتا ہمے فرشتہ کہ نی وتارا کوٹے کنت، اللہ سبحانہ و تعالی قدرت داتگاں اے فرشتہ کرام کہ تشکل بکناں۔ پدا اتک ہمائی وڑے گو، بالکل حدیث الفاظاں کہ فقال له مثل ما قال لهذا، ہمائی وڑا گوشتے کہ تاں چونکہ گندگائے، ہمے فرشتہ نی ہمے انسانا گوشگا انت، ہمے دومیگا کہ پیسرا کوٹیا رب العالمین شفا دا، گوشتے کہ تو گندگائے، ما یک غریبیاں، یعنی ہمے فرشتہ ہمے انسانا گوشتے تو گندگائے، ما مسکین و غریبیاں، مسافریاں، منی گورا ہچ نہیں، تو مہربانی بکن کہ منا یک چہ ہمے گوکاں چہ یک گوکے خالی بدے۔ تو اشیا ہم ہمائی وڑا گو، اشیا پدا ورد علیہ مثل ما رد علیہ هذا، اشیا پدا ہمائی وڑا گوشتے کہ تو گوشتے کہ اگاں من ترا بدیاں تو لا شک منی اے مال کم بنت، یا کہ نہ، اے ہم گوشتے کہ اے منی نہ، دگہ مردمانی گا امانتاں منی گورا۔ تو اشیا پدا گوشت ہما وڑا پیسر کہ گوشتے کہ تے پدا ہمے وڑا گو۔ انچو کہ فرشتے آئی واسطہ گوشتگا، اش واسطہ ہم گوشتے کہ انگا تو دروگ بندگائے، ان کنت کاذبا فصیرک اللہ الی ما کنت۔ انگا تو دروگ بندگائے، رب العالمین ترا پدا ہما انسان بکن کہ تو پیسرا غریب تے، ترا امید پندے تے، تو کوٹے تے۔ پد رندا ہمے فرشتہ دیما گوزان انت کہ سیمی انسان گورا، سیمی شخص گا، انچو کہ ما شما سرپدیں کہ پیسرا کوریا نابینائی بیچارگ ہمے انسان، لیکن اللہ سبحانہ و تعالی شفا دا، اللہ سبحانہ و تعالی شفا دا، پدا اشکرا یک مزنیں رمگے ہا پسانی۔ بلے ادا نی فرشتہ وہدے کہ اے انسان گورا کہ ہمیش صورتا کہ پیسرگینا، انچو کہ پیسرا آ دوئیں شخصانی گورا گوستگا، وترا یبرے بیمارے گوتے کہ پوستے بیماریا، اے ہمے فرشتہ پدا دومی انسان کرا آت، ہمائی وڑا انچو کہ پیسرا چتو آ شخص بیمارا، بے معنی کہ انچو کہ پیسرا آئی امید پہ نیستا، اے فرشتہ ہمائی صورتا آت۔ نی ما گندیں فرشتہ سیمی انسان گورا کہ ہمائی صورتا کہ وتر نابینہ کنت۔ گوشی کہ انچو کہ تو گندگائے مسکینیں مردمیاں، مسافریاں، ہچ چارہ منی گورا نیستیں سوائے رب العالمین سبحانہ و تعالی اور آئی ترندی تو پش کپتگے۔ من ترا جست کناں کہ ہما رب العالمین سبحانہ و تعالی کہ آئی تی چم واپس کتاں، منا خالی یک دانہ پسے بدے۔ من دگہ ہچ نہ لوٹاں، خالی یک پسے بس منا بدے، ہمے مزنیں رمگا چہ منا خالی یک پسے بدے۔ نی ما گوش داریں کہ اے بیچارگیں پیسرا کہ نابینائی اللہ شفا دا، اے چی جواب دنت؟ انچو کہ ما گو کہ رب العالمین اے سئیں آزمائینتاں، رب العالمین امتحان گپتاں۔ نی ما چاریں کہ کئے پاس بی اے امتحان تہا اور کئے اے امتحان تہا برباد بیت تو ہلاک بیت۔ نی اے بیچارہ گوشی کہ من واقعی پیسرا یک نابینائی تاں، رب العالمین سبحانہ و تعالی فرد اللہ علی بصری، رب العالمین پدا منی چم واپس کتا، منی واسطہ منا دراہی کو، منا سلامتی کو، منا شفا داتی۔ فخذ ما شئت فواللہ لا اجحدک الیوم بشیء اخذتہ للہ۔ اے نہ کہ برو خالی یک دانہ پسے بزی، نا، گوشتی کہ ترا ہمینچو پس زیرگی برو بزیر، من ترا منع نہ کناں۔ پرچا؟ پرچا کہ گوشی اے مال منا اللہ داتا، اللہ مال انت، منی مال نہ انت۔ اے نعمت رب العالمین نعمتے۔ نی پدندا اشیا چہ رند فرشتہ ارشاد فرمائینت کہ گوشتی، امسک علیک مالک، وتی مالاں بدار، اے مال ترا را مبارک ببات، منا کہ اے مالاں وت کرا بدار، فانما ابتلیتم، اللہ سبحانہ تعالی شمارا آزمائین، شمارا امتحانی گئے، فقد رضی اللہ عنک، اللہ سبحانہ و تعالی چہ تو راضی بیت، وسخط علی صاحبیک، اور تئی آ دوئیں ساتھی کہ استاں، ہما کہ انچو کہ ما گوشتگا پیسرا، یکے بیمارا، آئیا برس بیماریا، پوست بیماریا، اور دومی انسان کوٹیا، آئی سرا امید پر نیستا، رب العالمین چہ آیاں چی راضی نہ بیت، آیانی واسطہ چہ آیاں چی ناراض بیت، پرچا کہ آیانا رب العالمین نعمتانی انکار کو، نعمتانی ناشکری کتے، بلکہ نعمت وتی نیمگا نسبتش کتاں، وتی پت و پیرکان نیمگا نسبتش کتاں۔ لیکن اے بیچارہ ما گندے نابینا گوشت کہ اے منی مال نہیں، اللہ مال ہے۔ اللہ سبحانہ وتعالی شکر ادا کو، اللہ سبحانہ وتعالی نعمتانی اقرار کنگا انت، لہذا رب العالمین چہ اے انسانا چہ راضی بیت سبحانہ وتعالی۔ تو ما وتی مرچگی اے موضوع چہ مارا ہمے چیز سرپدی حاصل بی کہ اللہ سبحانہ وتعالی دیم داتگی نعمتانی انگا انسان اشانی نسبتا اللہ نیمگا بکن تو اے توحید انت، تو اے توحید انت۔ انگا انسان اللہ سبحانہ وتعالی دیم داتگی نعمتانی نسبتا وتی نیمگا بکنت یا کہ نا دگہ مردمانی نیمگا بکنت، تو ای شرک تہا داخل بیت۔ اور اشی تہا تفصیل ہستے کہ کجام ٹیما اے مزنیں شرک تہا داخل بیت تو کجام ٹیما کسانیں شرک تہا داخل بیت، لیکن عموماً اے کار اشی یک شرکی کارے۔ اللہ سبحانہ وتعالی نعمتانی انگا نسبتا دگہ یکے نیمگا بکن تو لا شک اے یک شرکی کارے، جائز نہ انت۔ لیکن انچو کہ ما گوشت اشی تفصیل ہستے، برے اے مزنیں شرک نیمگا نسبت کن او برے کسانیں شرک نیمگا نسبت کنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.